عسلامة الناس كل متتبعين على صفحة المباشر لصفحة اللوكال كلايمت اكشن على المنصة الافتراضية ستريم يارد في يومنا الثالث الموافق ل 8 جوان 2020 في إطار مبادرة مدينة الكرم بدون نفايات بلاستيكية والتي تندرج ضمن العمل المشترك 10 أيام من أجل متوسط ممولة من طرف الاتحاد الأوروبي في إطار البرنامج الإقليمي حوار متوسط للحقوق والمساواة. مسرور جدا إذا باش نقابلكم لثالث مرة في الويبينار الثالث تحت شعار وعنوان إدارة النفايات البلاستيكية في تونس الفرص والممارسات الجيدة. ليبون خاطيك نعاود نرحب بكم مرة أخرى، كذلك باش نقدم لكم ونرحب بضيوف الكرام طبعا مع أختنا آمنة القارة صاحبة المبادرة آمنة الفرادي باش تكون معنا بعد باش عاود تذكرنا بالإطار العام وبتقديم هذه المبادرة. لكن نرحب بضيوفنا اليوم الثالث بدءا بالسيد نضال عطية منسق البرامج البيئية في مؤسسة أنريتش بول بتونس. ويا نضال مرحبا بك وإن شاء الله الفائدة تعم اليوم حضوركم كخبير بيئي. مرحبا بك نضال، تحياتي. السلام عليكم كل، مرحبا بك ويعطيك الصحة سي توفيق. بارك الله فيك. نمر للضيف الثاني وسامحوني سيبال بالوك باش نحاول نتكلم بالفرنسوية. بونجور سيبال، تو دابور Vous souhaitez un joyeux anniversaire, donc comme l'avait fait les présents, nous invités dans les coulisses. Joyeux anniversaire encore une fois, Madame donc Cybèle Balloch est coordinatrice donc de Break Free from Plastic. هي مبادرة Break Free from Plastic. هي منسقة للحملة هذه. encore une fois joyeux de vous avoir parmi nous dans ce webinaire. vous allez bien tout le monde vous entend. هذه ضيفتي ضيفتنا الثانية، المحاضرة الثانية، المحاضرة الثالث في شخص السيد حسام حمدي وهو ممثل جمعية تونسي ريسيكلاج. مرحبا بك سي حسام. مرحبا بك ومرحبا بالسادة يتبعوا فينا ونسكم. الموضوع الناس الكل تعرفوه كما نعاود نذكر به هو إدارة النفايات البلاستيكية في تونس الفرص والممارسات الجيدة. خلي نرجع لتوا صاحبة المبادرة أختنا آمنة نذكروا اللي المبادرة هذه هي تندرج في إطار كنا مبادرة تكرم بدون بلاستيك في إطار عمل مشترك 10 أيام من أجل المتوسط مولى من طرف الاتحاد الأوروبي في إطار برنامج إقليمي حوار المتوسط الحقوق والمساواة. ما نزيدش نطور عليكم الإطار تاعكو، جوست تفكير مع آمنة قراتي صاحبة المبادرة. نحيل لك الكلمة يا آمنة. يعطيك الصحة سي توفيق، ميرسي بوكو، عسلامة الناس الكل ومرحبا بكم في الويبينار الثالث في إطار المبادرة متاع مدينة كرم بدون نفايات بلاستيكية. جوست نحب نفكر الإطار باش نذكركم بالكادر متاع الأكسيون هذية. ألوغ الأكسيون هذية الفكرة جات من بعد مشاركتي أنا في البوت كامب اللي نظمه الاتحاد الأوروبي في إطار برنامج ميد دايلك للحقوق والمساواة اللي تعمل في تونس من 27 إلى 31 جانفي، وأنا كنت من بين 31 مشارك يمثلوا حوالي 10 دول عربية من منطقة جنوب المتوسط. المحور البوت كامب هذية حول التحديات الإيكولوجية اللي يتميز بها جنوب المتوسط. دونك عملنا سيري داتوليي دو رينفورسمون دو كاباسيتي على التحديات الايكولوجيه، وخرجنا بالمخرجات البوت كامب هذيا كان هو تنظيم عمل مشترك يتحدوا فيه ال 31 مشارك باش يخدموا عمل مشترك اسمه 10 ايام من اجل المتوسط اللي يتمحور حول اربع محاور اللي هما الشانجمون كليماتيك، البوليسيون مارين، فوري والبلاستيك فري. بالنسبة لي أنا كانت مبادرتي سميتها تحت اسم مدينة كرم بدون نفايات بلاستيكية، وهو الهدف منها هو توعية متساكني الكرم حول المخاطر المنجرة عن استعمال المواد البلاستيكية وضرورة الشروع في بداية نعمل التخييم تاع لي ديشيون بلاستيك. هذا الهدف الأول. الهدف الثاني هو أن نبدأ في يكون عندنا سيكل انيسي ان سيكل دو فالوريزاسيون دو ديشيون بلاستيك ان كورديناسيون افيك اون انتربريز دو فالوريزاسيون دو ديشيون بلاستيك.
وكانوا عندنا ثلاثة مراحل. المرحلة الأولى كانت حملة مناصرة مع لي زاكتور لوكو اللي هما بلدية الكرم والجمعية اللوكال اللي هي جمعية البيئة والتنمية بالكرم والشركة المختصة اللي باش تكون الشركة المختصة في تثمين أنفات البلاستيكية. هذوما ثلاثة باش يكونوا ممثلين معنا في الويبينار اليوم العشية. المرحلة الثانية هي صناعة وتركيز حاويات المختصة للنفايات البلاستيكية. الصناعة نتاعهم كانت بالكوردناسيون مع البلدية والجمعية جمعية الأديكا، وإن شاء الله تركيزهم باش يكون يوم 11 جانفي أي اليوم الوطني للبيئة. المرحلة الثالثة هي عبارة عن حملة توعوية أونلاين اللي هما متمثلة في 3 ويبينار. الويبينار الأول نظمناه نهار السبت حول تحديات الإيكولوجية والمناخية المتعلقة باستعمال البلاستيك وكان عندي ضيوف وفاء حمادي كخبيرة عن التغيرات المناخية اللي هي حكيت على الغولاسيون بين الشانجمون كليماتيك والاستعمال البلاستيك. وكان معايا زيداء وسيم شعبان اللي هو خبير دولي في إدارة النفايات حكي على الآثار البيئية المتعلقة باستعمال البلاستيك. الويبينار الثاني حكينا على التحديات والمخاطر المتعلقة بإدارة النفايات في تونس على المستوى القانوني مع مستشارة في القانون البيئي السيدة إيمنة صحلبجي، وعلى المخاطر على المستوى الهيكلي مع كل من ممثلين من وزارة البيئة مدام عواطف المسعي، ممثل عن لونجيد مدام نادية الشيخ، وممثلة عن إدارة شؤون محلية مدام سميرة العبيدي. اليوم هو الويبينار الثالث وآخر لقاء. حاولت بآخر لقاء نقدم مجموعة من الفرص وليبون براتيك الممارسات الجيدة فيما يتعلق بإدارة النفايات في تونس. باش نخلي سي توفيق بن عبد الله يدير الحوار، وأنا نرجع لكم بعد مع لي تخوا بارتنير نتاع البروجي، الكاتب العام للبلدية، ممثلة عن جمعية لاديك، وممثل عن الشركة المختصة في تثمين النفايات. ميرسي. يعطيك الصحة أيما جعب بينا، عملت لنا أن بون فيدباك بالطبيعة الحال. الناس اللي تبع فينا نجم هكاك تلقى رابط بين الثلاثة ندوات افتراضية هذوما. بالطبيعة الحال مانيش باش نطول برشا اللي ثم قلته، لكن الانجرار نتاع والرابط الهام هو أن انتقلنا من التشخيص إلى اليوم نجم نقولوا حلول. اليوم باش نلقاو جملة من الحلول اللي نجم نعتمدوها، خاصة إذا كان معنا شركات. معنا في الفريق الأول معنا زوج جمعيات تقريبا باش نراو زوج تجارب على مستوى وطني وعلى مستوى ربما إقليمي، هذايا هام برشا. ثم خبير يقدم طرح مدون ربما إنتاج من الإنتاجات اللي تنجم تفيد بتكون مرجع من المراجع. ونقصد السيد نضال عطية وهو منسق البرامج البيئية بمؤسسة أو مؤسسة أتيتش بول اللي باش نبدا معاه الحوار. إذا كان اليوم نمشيو بعقلية الحلول فلابد أن باش نخرجوا بعديد من النتائج وعديد من ربما المقترحات العملية، وكذا نجموا نفيدوا الناس اللي تبع فينا والتفاعلات تكون إيجابية جدا. ننتقل لك سينيدار باش نتعاون قد منها روح تحطها في الإطار، ثم باش تحكي لنا على هالمنتوج هذايا أطلس البلاستيك اللي تقريبا من انتاجات هامه برشا نقدموا لسينار عظيم من الشباب المبدع والمختص في ميدان التغيرات المناخيه بصفه عامه البيئه، لكن وقع البلاستيك هام برشا كما رينا في الويبينار الاول. من غير ما نطول مره اخرى سينيدار لك الكلمه. آمنة وفي منظمين المنظمات نتاع الويبينار هذايا ونتاع التظاهرة ككل، يسعدني يعني يكون عندي كلمة وتدخل في إطار الويبينار نتاع اليوم. دونك كما قدمت توفيق، أنا منسق برنامج التنمية المستدامة والسياسات البيئية في المؤسسة الخضراء هنري شبولد في تونس. نشتغل على المواضيع البيئية من جانب يعني اللي يدخل فيه المجتمع المدني وأيضا في جانب السياسات. وبالطبيعة هوني حاجة مهمة، إذا كان نحب نمشيو في تقنين بعض المشاكل البيئية وإلا في وضع الحد لبعض
المخاطر والأشكال التلوث البيئي في تونس اللي هما متعدين برشا، وممكن من 2011 زادوا كثروا وعرفوا حدة أكثر المشاكل البيئية. لكن مش باش نرجع عليهم الكل توا، اليوم بنحكيوا على البلاستيك. دونك البلاستيك ماشي ويكثر التلوث نتاعو، بالطبيعة هو ناتج على الاستعمال المفرط نتاع البلاستيك. والبحوث يعني الأخرى ورات أنه هو المادة نستعمل فيها برشا، لكن في نفس الوقت هي مادة سامة. في العالم كانوا فما يعني تحركات كبيرة ياسر، وما يعرف بالبلاستيك أكتيفيست وإلا نشطاء ضد البلاستيك، وشهدنا في العالم يعني تحركات كبيرة حتى في دول كما أمريكا. في أوروبا زادة فما تحركات يعني ولات منظمة ومهيكلة اللي تشتغل إلا على مسألة البلاستيك. في تونس احنا حاولنا أن نبدأ نطرح القضية هذه، وأن يكون على الأقل فما إطار باش تتناقش فيه المسألة هذه، مسألة التلوث بالبلاستيك، وأن يكون فما بعض المواد، طبعا نرجع أكثر يعني التفاصيل، اللي تخول للمواطن المواطنة التونسة أنهم يفهموا أكثر مشكلة البلاستيك. لأنه يبقى احنا استعمالنا كبير، وفما الحاجة عند التونسي لاستعمال البلاستيك في حياته اليومية. كنا قمنا حتى ب يعني تربصات لمجموعة من الشباب على البلاستيك وما يعرف بالميكرو بلاستيك، وكنا حتى يعني أيامات قبل ولا يوم بعد ما تم إعلان أول حالة كوفيد يعني في تونس نهار 3 مارس، كنا أجرينا تظاهرة كبيرة ضخمة اللي قدمنا فيها الدوكيومون هذه الأخرى يعني اللي هو اسمه أتلاس دي بلاستيك، هذه بالنسخة الفرنسية. وتوا احنا في طور يعني القيام مع الكوليج نتاعنا في رملة، يعني المكتب نتاعنا في رملة بترجمة النسخة هذه إلى نسخة عربية. نعرفوا أنه كيف فما نسخة فرنسية ونسخة عربية، يتخول هذا الأكثر يعني تونس أنهم يقرأوا ويتطلعوا. الحاجة بيه في الأتلاس أنه هو دوكيمون يعني يحكي على المشاكل اللي تهم البلاستيك من زوايا مختلفة، يعني هذا نجم نقوله كتاب ولا دوكيمون يعني كومبلي كامل شامل اللي يعطيك المعلومات اللي أنت تخمن فيها فيما يخص البلاستيك. لكن زاد البلاستيك هو ساعات هو نحكيه عليه كمنتوش، لكن هوني في الكتاب هذا نحكي نرجع على البلاستيك كما قلت لكم من جوانب وزوايا مختلفة للسلسلة الكاملة اللي تم البلاستيك. البلاستيك 90% معمول من الغاز الأحفوري، هذاك علاش من سمحني للهيدروكربور. دونك هذاك علاش مهم أن نرجع إلى استخراج الهيدروكربور، حتكشي ترانسفورماسيون تاعه، حتكشي استعمال بلاستيك إلى الرسكلة وإلا ما يعرف يعني بالإليميناسيون في آخر السلسلة. هوني باش تلقاو زادة بعض أفكار، مش بنحكي ياسر يعني بالتفصيل على شنو موجود في الكتاب، لكن باش نعطيكم لمحة عليه باش تخليكم تحبوا تقراوا اللي موجود. يعني هو كله موجود فيه أرقام وتصاور، يعني ما تلقاوش كان يعني تكست كان تحلو في أي يعني في أي صفحة، باش تلقاو فما خرائط فما أرقام وفما مقارنة بما يحدث في العالم. هذه النسخة متاعي هذيك علاش فيها بعض الألوان. وكيف كيف الكتاب يعني هو معمول من الورق المرسكل، وهذه بالعاني مش نقوله راهو احنا ممكن ان نمشيو في الرسكلة كان مش كان متاع بلاستيك، لكن هي المشكلة مشكلة يعني استعمال مفرط في الاشياء وهذا كان اللي ينتج عنده التلوث. دونك هوني في الاتلاس باش تلقاو كيفاش الاندستري متاع بلاستيك يعني وصلت انها توصل إلى حد 9.2 مليار طن من البلاستيك اللي أنتجناهم منذ 1950، وكيفاش نفسروا أن احنا في العالم يعني العالم ينتج ما يقارب 420 مليون طن في العام من المواد البلاستيكية. إذا كان يعني تطلعوا على الشابيتر كونساكري للزلمة هذوما بتكون عندكم فكرة أوسع، لكن كيف باش تلقاو بعض المعلومات كيفاش البلاستيك
يمثل يعني مادة سامة، وكيفاش البلاستيك يأثر على المرأة في بعض الأحيان أكثر من على الرجل بحكم هي أنها معرضة لاستعمال أكثر مواد بلاستيكية، وأيضا في مواد مساحيق التجميل وإلى المواد الصحية اللي تستعملها المرأة يعني شهريا. كيف كيف نقاو إلى أي مدى صحيح أنه الرسكلة تخلينا نقضيه على النفايات وإلى التلوث الناتج عن البلاستيك في نفس ظلامين موبتيك؟ زادة باش تلقاو معلومات حول شكون المسؤول على التلوث اللي ناتج عن البلاستيك في العالم، وإلا كي ناخذوا في تونس مثلا هي الحالة اللي تخصنا، هل هما المصنعين اللي يصنعوا مواد بلاستيكية ومن بعد ما يهمهمش شنو المآل نتاعهم، يهمش وين مشتوفة هذيك، وإلا احنا كمستهلكين كمواطنين اللي نقتنيوا المواد هذيك؟ هذا هو بطبيعة في العالم كله يعني سين سوجي دو ديبا، وبطبيعة مهم أن نجاوب عليه. كيف كيف تلقاو بعض المعلومات حول القوانين اللي في العالم وإلا لي ميزور اللي يخدوهم البلدان للحد من التلوث البيئي؟ وبطبيعة احنا في تونس منذ أول مارس، منذ 1 مارس كمش غلط، كان فما يعني مرسوم حكومي فيما يخص يعني عدم استعمال البلاستيك وإلا تعوية الأكياس البلاستيكية ذات الأذن اللي يعني تشدوا هكي ذكم الكحول، نعوضوهم بأكياس ما يسمى يعني بيوديغرادابل. وهذا احنا كنا ناقشناه، وهوني زادة فما رأي مهم برشا فيما يخص هالمرسوم الحكومي هذايا، على خاطر فما العديد من النقاط اللي تطرح فيما يخص كيفاش تجميع الأكياس هذية اللي لازمها ما تفيش الرسكة متاحة مع نفس الأكياس العادية لما تصير برمير، يعني كيفاش باش تكون، والعديد من النقاط الأخرى، خاصة أيضا تحسيس المواطنين، وهو الهدف متاع الأطلس البلاستيك، أطلس البلاستيك أنه يوري للمواطنين للعباد اللي ممكن ما عندهاش يعني تكوين علمي كبير ياسر، انه البلاستيك راهو البلاستيك خاصه يعني ذات الاستعمال الواحد اللي تستعمله مره واحده ولا مده قصيره وتلوح راهو عنده ضرر كبير. وهون نحبوا نخرجوا احنا من انه فكره المواضيع البيئيه يتم نقاشها كان في اطار الخبراء والا اللي عندهم درايه بالموضوع. دونك هي المواضيع البيئيه تهم الناس الكل، تهم المواطنين الكل، هي يعني حاجه اللي هما في كونتاكت معها يوميا، هذاك علاش عندهم راي في الموضوع، وممكن وقت اللي يطلعوا على المعلومات اللي احنا قمنا ب توفيرها في لاتاس دي بلاستيك باش يلقاو اراء وممكن زاد ديبوزيسيون يعني فيما يخص النقاش حول التلوث الناتج عن البلاستيك في تونس. دونك باش تلقاو فيما يخص الجانب العالمي، الوضعيه العالميه كيف فما يعني لمحة تاريخية على الاندستري تاع البلاستيك، كيفاش وصلت للدرجة هذه من النفوذ ومن الانتاج يعني الكبير ياسر، باش تلقاو على الجانب البحر يعني مستوى البحر المتوسط بعض الافكار والارقام، كيفاش البحر المتوسط يعني هو اليوم زاد يعني يعتبر كبحر ملوث ياسر، ما بين البحور الاكثر تلوث في العالم ما بيناتهم يعني بالبلاستيك وميكرو بلاستيك، وهي الجزيئات نتاع البلاستيك اللي يعني اللي تتفكك واللي ما تتراش بالعين المجرده، واللي هي موجوده بكميات كبيره ياسر في البحر المتوسط. وفما حتى بحوث في تونس يعني وراوا انه موجود في كلكوز سبيس دو موليسك يعني المحارات البابوش كما نقولوا احنا اللي ياكلوهم كيما لي موليسك مثلا، موجودين زاد في شي لي زالفان دو كلكو اسبيس دو بواسون، يعني الحوت الصغير موجودين. دونك بالطبيعه لازم تفهموا انه البلاستيك باش ينتهي بدل نلقاوه في الطعام تاعنا باش تلقاوه موجود في الجسم تاعنا. كيف البلاستيك رانا نتنفسوه، هون تفهموا اكثر كيفاش نتنفسوا بلاستيك، بلاستيك زاد نشربوه، هي صحيحة يعني حاجات صادمة نقول فيها، لكن نقول فيها على أساس أن نحاول نغزو للعلاقة اللي عنا بالبلاستيك. ممكن نتوقف هون أنا إذا كان طبعا ممكنش نزيد معلومات أخرين، ممكن نرجع لهم من بعد. يعطيك الصحة سي نضال، كان تسمع فيا في تقديم نقطة أخيرة في هذا المرجع، نقولوا مرجع هام وهم جدا لما يضمه من
بطبيعة الحال توثيق لمعطيات معليه القاسم الدين اللي يحط لها. حبيت نجدك حاجة واحدة هي على الطير باش نفيدوا بها، هل هو موجود أونليني هذا معناه ديسبوليبل أونليني ورقي، وكيفاش نجموا ياخذوه الناس اللي تبعوا فينا على الأقل يحبوا يستفادوا؟ اي يعطيك صحة على سؤال، موجود أونليني على سيت نتاعنا، نجم نعطي ليان ونشوفوا كيفاش تتابعوا فينا على كيف نجموا راهو يتصلوا بينا على صفحة فيسبوك ولا على الميل ولا بالتليفون، يقولوا اللي يحبوا دي كوبي ولا يجيو ياخذوا، واللي يعني اللي موجودين في الجهات ينجموا كيف كيف يبعثوا لنا الادريس بوستال العنوان نتاعهم، واحنا نتكفلوا باش نبعثوا يعني الكميه اللازمه للموجودين في الجهات. يكون عندنا زاد خدمات اخرين في البلاستيك، وان شاء الله كي ترجع هكا الوضعيه الطبيعيه ترجع هي، لكن تكونوا عندنا نقاشات اخرين مواد اخرين باش نقدموهم، منهم زاد حتى دوكيومونتير وثائقي على البلاستيك في تونس. يعطيك الصحة نضال المشكور جدا، نعرفه اللي شباب من نوع كنتي اللي عندهم قيمة علمية بطبيعة الحال، لكن معناها على مستوى عمل جمعيات يتحركوا بداية عمل على قيمة حتى المؤسسات نتاعنا بالتنسيق مع جمعيات كيما هكا تولي عندنا قاطرة بها. مشكور جدا، خليني نمشي مباشرة معاش كان أنا عندك تعليق وتسمع فيا، خليني تحب تضيف حاجة في الإطار هذا كان فما ما كانش، خلينا مباشرة إلى ضيف الثانية ونستسمح اللي تبعوا فينا توا باش نخاطب السيدة سيبل بالوك بالفرنسية. encore une fois heureux de vous retrouver madame Sibel dans ce webinaire si vous m'écoutez. Heureux de vous retrouver encore une fois dans ce webinaire. Donc, veuillez vous présenter pour ceux qui nous suivent sur cette plateforme, sur le direct de la page Facebook. Donc, vous êtes en fait la coordinatrice du mouvement Break Free from Plastic. Donc, je vous laisse, je vous cède la parole. Allez-y, donc, présentez-vous et puis votre initiative. Merci beaucoup. Bonjour à toutes et à tous. Arslema, je suis très heureuse d'être là avec vous aujourd'hui. Premièrement, juste pour être bien claire, je suis coordinatrice de projet à Break Free from Plastic. Je ne suis pas la coordinatrice globale. Peut-être un jour, mais pas pour l'instant. Donc, je gère notre projet qui fait partie de notre travail vis-à-vis de responsabiliser les entreprises envers le problème de pollution par le plastique. Et donc, pour ce programme aujourd'hui, je vais présenter un peu sur notre mouvement global, sur comment nous, on travaille sur la pollution de plastique, surtout tout ce qui est plastique à usage unique, pour bien préciser, et quelques success stories, et je vous invite tous à faire partie de ce mouvement avec nous. Donc, pour commencer, on peut partager l'écran, comme ça on pourra commencer. Et je suis vraiment très, très heureuse d'être avec vous. Là, en ce moment, je suis aux États-Unis, mais la Tunisie tient énormément d'espace dans mon cœur, où j'ai eu la chance de vivre pendant une grande partie de ma vie. Et c'est vraiment en Tunisie que j'ai pris beaucoup de conscience sur l'environnement, et j'ai appris beaucoup des activistes qui sont parmi nous dans ce programme, mais aussi à travers la région de Tunis et de Sousse. Et je vous remercie pour tout ce que vous faites pour lutter contre ce problème. Alors, pour commencer, voilà, donc notre mouvement s'appelle Break Free from Plastic. Je vais présenter en français, mais on m'a demandé de créer les slides en anglais, comme ça on peut voilà, parler à un plus grand public. Donc, Break Free from Plastic, ça veut dire libérons-nous du plastique, en gros. On est un mouvement global, et donc pour partager un tout petit peu de notre histoire, ce mouvement global, ce qu'on envisage à la fin, c'est vraiment un avenir sans pollution de plastique, point final. On a lancé en 2016 en Asie, en Philippines. Et depuis cette date-là, on a grandi et maintenant notre réseau compte plus de 8000 organisations et
individus du monde entier. Et ce qu'on envisage, parce qu'il y a le problème de la pollution par le plastique est très compliqué, mais ce qu'on envisage à la fin, c'est vraiment de réduire à la source. Et c'est ça ce qui nous unit à travers ce mouvement. Donc, nos membres, y compris les organisations, des petites associations et des individus, nous partageons tous ces valeurs de la protection de l'environnement, mais aussi de la justice sociale et de la justice environnementale. Ça fait grande partie de notre travail, parce que c'est pas seulement un problème qui touche sur l'environnement, mais aussi sur les inégalités économiques et sociales. Donc voilà comment on essaye d'attaquer la pollution par le plastique sur tout l'ensemble de la chaîne de valeur des plastiques. On commence par l'extraction du pétrole jusqu'à la fin du cycle en tant que déchet. Et on se concentre surtout sur la prévention plutôt que la gestion de déchets pour trouver vraiment des solutions à long but efficaces. Prochain slide, s'il vous plaît. Merci. Donc, comme j'ai dit, notre réseau s'étend sur tous les continents. La plupart de nos membres les plus actifs se concentrent surtout en Asie, en Europe et en Amérique du Nord. C'est là où notre travail sur la législation et aussi les campagnes qui ciblent les entreprises sont surtout concentrées dans ces régions-là. Mais nous avons également une présence croissante en Amérique latine, en Afrique et en région méditerranée. Et ces réseaux sont vraiment une priorité pour Break Free from Plastic, car on sait que d'avoir des perspectives diverses enrichit la lutte contre le plastique. Et ce problème, bien évidemment, n'est pas limité, n'est pas restreint par les frontières nationales. Donc, on travaille vraiment sur le rassemblement non seulement régional, mais aussi de différents types d'organisations. Donc, on unit, par exemple, des grands ONG internationaux comme Greenpeace ou Zero Waste Europe, mais aussi les petites associations et les groupes qu'on appelle grassroots, qui travaillent beaucoup plus intimement avec les communautés. Donc, on sait que d'avoir cet équilibre est très, très important pour enrichir la stratégie, et ces perspectives sont vraiment très importantes. Donc, cette diversité est vraiment une de notre plus grande force en tant que mouvement global. Prochain slide. OK. Donc, notre vision et notre but. Notre vision, en gros, c'est un monde qui soit en bonne santé. Donc, la terre, le ciel et les océans qui nous ramènent de la vie et non les toxines et les déchets et ce qu'on voit en ce moment, la saleté. Et on aimerait que ce qu'on boit, ce qu'on mange soit propre et saine, et que nos valeurs de justice environnementale, de justice sociale, de santé publique et les droits de l'homme soient les valeurs qui dirigent la politique gouvernementale et aussi les entreprises. Donc voilà le futur qui nous guide dans notre travail pour lutter contre le plastique. Et notre objectif, c'est vraiment de changer le système. Donc plutôt que lutter seulement sur les plastiques en tant que déchets, on veut vraiment attaquer tout le système, tout l'ensemble de la chaîne de valeur de plastique, en vraiment mettant le point et l'accent sur la prévention plutôt que la gestion. Prochain slide. J'essaie de rester dans mes 10 minutes. OK. Donc, pour bien préciser, comment allons-nous réaliser cette vision exactement? Donc, si vous voyez dans le graphique en haut, on voit une petite illustration du cycle de la vie complète du plastique. Et ça, c'est très, très important pour le mouvement Break Free from Plastic. Donc, on voit que le plastique commence du moment où on extract, on,
on fait sortir le pétrole du sol. Excusez-moi, j'ai parfois des trous en français. Donc, du moment où on fait sortir le pétrole, déjà le plastique commence à être pollution. Parce que en tant que matière première, on est tous bien au courant du rôle que joue le pétrole dans le réchauffement climatique. Et donc, le plastique continue à être un problème et continue à créer de la pollution de différents types tout au long de cette chaîne de valeur. Donc, à chaque stade, on voit des problèmes du moment où c'est extracted et jusqu'à la fin. Donc, on a une expression dans le mouvement « Break Free from Plastic » que si votre robinet avait été laissé ouvert et que ça faisait déborder votre baignoire, la première chose qu'on ferait, ça serait pas de d'éponger l'eau qui était par terre, mais de fermer le robinet. Et c'est ça ce qu'on veut faire avec le plastique, parce que ça sert à rien de se concentrer sur la fin du cycle du plastique, car du début, on continue de créer de plus en plus de plastique à usage unique de manière pas du tout tenable et pas du tout gérable. Ok, je vais rédiger là pour pouvoir passer au prochain slide. Merci. Alors, les façons dont on fait avancer ce travail, c'est en plusieurs façons. Donc, premièrement, on lutte contre l'industrie pétrochimique parce que c'est vraiment là la source du plastique. On met de la pression sur les entreprises qui produisent le plastique à usage unique. On promouvoit les solutions pour changer le système du plastique. Et on essaie de construire des communautés zéro déchet. Oui, en gros, c'est ça ce qu'on fait. Et juste pour bien préciser, quand je dis une des choses qu'on fait, c'est de ce qu'on dit changer le récit, change the story. Donc, juste pour toucher là-dessus très brièvement, pendant très très longtemps, on nous a raconté plusieurs histoires vis-à-vis le plastique. Donc, premièrement, on nous a dit que le plastique et le problème de la pollution, c'est notre responsabilité en tant qu'individu, premièrement. On nous a dit que le plastique est un problème en tant que déchet et on nous a dit que la façon pour résoudre ce problème, c'est de recycler, premièrement. Mais toutes ces approches sont pas complètes, disons, pour beaucoup de raisons, mais à Breakthrough from Plastic, ce qu'on essaie de faire, c'est changer l'histoire pour mieux pouvoir éliminer ce problème. Donc, premièrement, les individus, oui, peuvent faire une grande différence, mais peuvent contribuer beaucoup plus en faisant partie de quelque chose de plus grand que juste un individu pour ramener beaucoup plus de solutions et de changer le système va ramener des solutions beaucoup plus long terme que juste notre comportement individuel, premièrement. Deuxièmement, on sait que le problème du plastique n'est pas seulement un problème en tant que déchet, mais tout le long de la chaîne du plastique. Et troisièmement, oui, le recyclage joue un rôle, mais pour vraiment résoudre ce problème, il faut réduire à la source. Et c'est là où on voit le plus grand potentiel. Prochain slide. OK, donc pour toucher très brièvement sur quelques success stories par rapport à ce qu'on fait avec le mouvement Break Free from Plastic. Donc premièrement, depuis notre fondation en 2016, on a vraiment grandi en tant que réseau et maintenant on compte plus de 8000 membres à travers le monde entier et on continue de grandir. Donc je vous invite tous à nous joindre. On a vraiment besoin de perspectives différentes, de gens qui ramènent leurs expertises en tant que chimistes ou professeurs ou organisateurs d'événements. On peut vraiment être beaucoup plus fort en collaboration ensemble. Donc, on continue de grandir.
Deuxièmement, on travaille beaucoup sur la législation et de vraiment effectuer des lois qui peuvent tenir les entreprises comptables d'effectuer des changements de système. Donc, par exemple, ce qu'on appelle Extended Producer Responsibility, c'est quand les entreprises sont responsables de tous les coûts et de l'infrastructure de la gestion de leurs déchets. Donc, pour donner deux petits exemples, en Europe, en mars 2019, les membres de Breakthrough from Plastic ont effectué la résolution sur les déchets marins et les microplastiques, pardon, adoptés par l'UNEA. Et cette résolution a été largement rédigée par les membres de Breakthrough from Plastic. Aussi, aux États-Unis, on a introduit au niveau fédéral le Breakthrough from Plastic Pollution Act, qui va vraiment changer le système, Inch'Allah, si elle va être acceptée. Et on a aussi eu une énorme success story avec une membre au Texas qui a réussi à remporter un accord de $50 millions contre une usine de plastique qui, depuis 30 ans, polluait les baies au sud du Texas. Et ça a été célébré comme le plus grand règlement dans l'histoire des États-Unis, où un individu a réussi à tenir un pollueur industriel comptable dans un problème de pollution des eaux. Donc ça, c'était énorme. Au niveau Holding Top Plastic Polluters Accountable, notre projet dont je suis responsable, qui s'appelle le projet d'Audi de Marc, on tient des événements comme des sortes de campagnes de dépollution, de ramassage du déchet, mais où on collecte des informations sur ce qu'on trouve dans ces déchets et on publie un rapport qui montre qui sont les plus grands pollueurs industriels du monde entier. Et donc, cela a réussi à mettre la pression sur les grandes compagnies multinationales comme Coca-Cola, Nestlé, etc., à effectuer davantage de sustainability commitments. Donc ça a été un grand success story. On a un programme de Plastic Free Campuses où des écoles et des universités dans le monde entier instituent des programmes d'éliminer leur plastique dans leur campus. Donc jusqu'à maintenant, on a 150 campus dans le monde entier, qui commence à éliminer le plastique d'usage unique de leur école. Et dernièrement, on travaille beaucoup sur les communautés zéro déchet. On a eu beaucoup de succès en Asie surtout et en Europe. La capitale Ljubljana est la première capitale européenne zéro déchet. Donc ça, c'est quelques exemples de nos success stories, mais bien sûr, ce mouvement est encore assez nouveau, donc on vous invite à nous joindre et à renforcer ce travail avec la perspective tunisienne qui est très, très importante. Donc, je vous remercie et voilà, merci à vous. Merci, Sibel. Oui, c'était une présentation exhaustive de ce jeune mouvement qui ne date que depuis 4 années pratiquement, mais ne voyez-vous pas peut-être une question à la hâte comme ça qui me vient juste à la tête, ne voyez-vous pas que vous avez placé la barre trop haute en pensant fermer le robinet comme vous l'avez dit au lieu d'éponger l'eau répandue? Cette approche, oui, elle m'a plu, mais ne voyez-vous pas que vous avez placé la barre trop haute en voulant fermer le robinet de pétrole? Oui, c'est bien justifié, mais le comment, how to do, how to manage pour atteindre ce but, et c'est là, et vous êtes un jeune mouvement. Le Greenpeace ou d'autres organisations internationales peut-être n'oseraient pas faire autant que vous. Est-ce que ma question est claire? Peut-être si vous voulez répondre plus tard, vous prenez quelques minutes pour ouvrir un petit peu la dialogue. Je peux répondre très très brièvement parce que je ne veux pas prendre présentateurs. Mais oui, on met la barre assez haute, mais de notre position, on a trop perdu de temps
le plastique, maintenant, de notre génération, on n'arrive pas à imaginer un monde sans plastique. Et je veux bien préciser, la cible, c'est vraiment le plastique à usage unique. 40%, c'est les emballages de nourriture, principalement. Mais le réchauffement climatique est très urgent. L'extraction du pétrole qui produit le plastique fait partie de ce problème. Donc, les solutions qu'on promouvoit sont, par exemple, de changer les manières de livrer les produits. Premièrement, il y a beaucoup de choses qui sont faciles pour y éliminer. Bien sûr, on ne va pas pouvoir éliminer tout en même temps, tout à la fois. Mais on voit déjà, par exemple, en Europe ou déjà à travers l'Union européenne, ils ont arrivé à mettre un accord pour éliminer tout ce qui est vraiment pas nécessaire du tout, les pailles, les bâtonnets de coton, il y a des choses, les sacs par exemple. Et justement en Afrique, c'est vraiment le continent qui est le vrai leader avec l'élimination et les lois qui éliminent les sacs plastiques à usage unique. On repense à plusieurs générations, le plastique n'existait pas et c'est pas... Bref, oui, plus tard, mais on passe aux autres. Oui, c'est peut-être là donc un avant-goût de débat. Merci bien encore une fois, Cybèle Balloch, coordinatrice du mouvement Break Free from Plastic. Merci bien, donc je passe directement, je vais reparler en arabe, excusez-moi, mais je vais revenir donc à... Demoiselle Anna Fouradi, si elle peut intervenir, sinon je passerai directement à notre troisième invité. Anna, vous ne voulez pas intervenir, ajouter quelque chose? D'accord, très bien, très bien. Donc, Mara Okhra, Rahab, le Seyyed Hussein Hamdi, Wahwa, Moumathel, Jamaïe Tunisie, Recyclage, Béchir Kinale, Obama, et Tadmel, la Sahara Initiative de l'association Tunisie Recyclage en relation avec Tassie. باش حكينا على كيفاش تقللوا من الاستعمال، كيفاش نشاو بالحق اللي بقولوا فيك نقصوا من النفايات البلاستيكيه وخاصه التصرف في النفايات. سي حسام تقدمنا بطبيعه الحال روحك جمعيتك ثم نطبقوا في الحديث على تجربتكم. تفضل سيدي. شكرا سي توفيق، مرحبا بالمشاركين، مرحبا بالناس اللي يسمعوا فينا. نحب نشكر الساعة ديجا الناس اللي شاركت قبل في الويبينار اللي فات، ونشكر أيضا المنظمين، وهذه حاجة هايلة برشا، وأنا مشروع محمود وإن شاء الله تتوصل. بالنسبة لتونيزي روسيتاج، هو سيتي أن كونستا معناها بعد الثورة، معناها بعد الثورة كانت هي حركة مواطن، معناها مواطنية عادة، معناها سيتيون سيتويان، معناها عباد عاديين في الضاحية الشمالية اللي رينا بسبب ضعف الهياكل الدولة بين الثورة اللي ثم اللي ديشي ولينا نراو فيهم قراب للبحر. لكن هو ما ذاك ما كانش في الوقت ذاك ما كانش كناش نراو فيه هو الأصل المشكل مين. كنا نتصوروا اللي الوفات مش تجي تنظف قدام دارك ولا تهز ولا تطيش الزبلة في وقتها مش تحل المشاكل البيئية بتاعنا، معناها يوصل مشاكل بلاستيكية. فبدينا كيف برشا اغلب الجامعات من الاول كان في حمامات نظافه ما كانتش موجهه وما كانش فيها فرز انتقائي. دونك غيرنا في الفلسفه نتاعنا، ولات عندنا فلسفه اخرى كيف ما حكيت سيبيل بكريكا. وفي الفلسفه نتاع الجمعيه نتاعنا قلنا نحاولوا كيفاش نحاولوا نقص، خاطر هو الهدف نتاعنا باش نقصوا من النفايات البلاستيكيه ولا وغيرها زاد، معناها مش هو الهدف اللي نظف ولا كذا، المهم نحبوا نقصوا من النفايات هذيك، وكيفاش ادخال النفايات هذيك في دوره باش نحيو الانتاج نتاع النفايات البلاستيكيه. دونك الفيل كونديكتور نتاعنا كان هو لي تروازير، لو تسمح بالفرنسيه باش نقولهم، ريدوير معناها تنقص في النفايات، ريوتيليزي معناها باش نعاودوا نستعملوا النفايات. لكن في المرحله ذي احنا مازلنا في بعض الاحيان مازلنا في استعمال المواد البلاستيكيه، فمن هنا خممنا في الفرز الانتقائي من المصدر، معناها لوتريال سورس. حبينا نعملوا حاجه تكنولوجيه باش تسهل علينا المتابعه وتسهل على المواطنين ولا المؤسسات ولا المدارس باش تنخرط في العمليه هذه. عملنا ابلكيشن ويب اللي هي اي منخرط منها ينجم يعمل كونت في الابلكيشن هذه، وحنا نتصلوا به نعلموه كيف تصير طريقه الفرز. ما ثماش كان بلاستيك بركه، ثم مواد اخرى، لكن بلاستيك يخو حيز كبير برشا لانه معناها الديشي الطاغي اكثر الموجود في الطبيعه.
بعد ما المواطن ولا المؤسسه ولا المدرسه تعمل فرز نتاعها بوتون صغير بركه دونك اونيا فيزي جينا ميل بعد عندنا كاميون يتعدى يريكوبيري الفضلات هذيك الفضلات هذيك بعد يتنقلها المركز فرز النفايات اللي عندنا احنا ونحاولوا نفرزوا لي ماتير بين بعضها وبعد يقطع حويل النفايات هذه للرسك كيف ما قلت لك بالنسبه لنا احنا الهدف راهو ماهوش الرسكلة ولا الفرز راهو وسيلة ماهوش عمره ما كان غاية معناها ماناش ما تخناش في ديناميك ايكونوميك معناها يلزم نفرزوا اكثر وما امكن ولا كذا لا احنا العمل نتاعنا جانب تحسيسي من الاول لانه نحبوا احنا المواطنين يبعدوا على البلاستيك ويبعدوا على المواد معناها ويحاولوا يرجعوا استهلاكهم باش يبعدوا على المواد الملوثه دونك في نفس الاطار هذا زاد عملنا اتولي زاد في نفس الجمعيه وين قمنا بتكوين معناها نساء باش يتعلموا معناها الخياطه وايضا اعاده استعمال النفايات مثلا الجايه من التكستيل وكل شيء وبدينا نصنعوا دي ساك اللي هم نعطوهم حتى للناس اللي في المنطقه نتاعنا باش يحاولوا يبعدوا اكثر ما يمكن مثلا من لي ساشي بلاستيك دونك في الكونديكتور هو سي سامبل نعاودها مره سي توازري لازم راهو عندنا حتى حل اخر لازم نقصوا ويلزم ايضا نحاولوا نشوف طريقه ذكيه في اعاده التدوير ولهنا مربط الفرس صح التعبير خطر علاش خط المشكل في الوعي او المخيله عند التوانسه مازلت ناقصه الوعي البيئي بصراحه معناها ميزا بار معناها في المدارس ولا كذا فما محاضرات قبل بالك مازلت صعيبه شويه في المخيله نتاع التونسي ما يلزم تلقى له حل ذكي باش يفهم المخرج نتاعو دونك دوكو هذا الرول نتاعنا احنا كمجتمع مدني ايضا ومع الجمعيات الاخرين اللي نحاولوا نصح التعبير نعملوا فيلغاريزاسيون للخطاب البيئي المشكل لانه المشكل نتاع الخطاب البيئي ماهوش مفهوم عند العامه مش حتى في البلاستيك بركه ولا حتى كان حتى في القضايا الاخرى البيئيه بجيبش تحكي معها حتى على مذره ما تفهمكش دونك لازم نحاول نلقاو عمل تحسيس بطريقه ذكيه كيفاش يرشد الاستهلاك نتاعو ويحاول ينتج اقل ما امكن معناها من النفايات هذه وفي مرحله اخرى يلزم تعطيه حل عملي باش يرسك النفايات كما تعرف الرسك نتاع النفايات هو بروسيسوس صعيب شويه علاش خاطر اذا كان مثلا تخلطوا دو ماتير مع بعضهم مثلا كيف البلاستيك ولا التراب ولا الزيت وكذا دونك عمليه الرسك تصعب صعيبه برشا دونك لذا يلزم المهم يلزم نحاولوا المواطنين ولا حتى الناس اللي تشارك يلزم نعلمهم طريقه الفرز بطريقه صحيحه وبطريقه ناجعه اكثر لانه للاسف اللي خاطر احنا ثم تجربه مرينا بها عملنا دي بوان دابور فولونتير ميزا بار الفونداليزاسيون تاع العباد معناها اللي تكسر لي بوبيل دو تري اللي نعملوهم ثم ما فهم عملت تحط بالغلط لذا دونك ما عمل كبير كبير برشا ويلزم الناس الكل تنخرط فيه معناها كسواء على مستوى السلطه المحليه اللي هو البلديه كسواء على مستوى الاعلامي ولا حتى على مستوى الجمعيات الناشطه معناها في الحي ولا في الاماكن المشتو فيها الكل بالنسبه للافاق نتاع الواحد لازم لو سمحنا في كونتكس لو الوقت يسمح باش نحكي في شويه كونتكس صعيب برشا تو خاصه احنا كنا في مشكله لكن هبطنا اكثر في قاع معناها كيف نقولوا انا اونكور توشي لو فو مره اخرى خاطر ثم في الكوفيد تو اللي صاير مشكل كبير برشا ولينا نراو في البلاستيك معناها في كسوا في المحلات مثلا نتاع في المطاعم في القهاوي اللي قبل جوتاب اللي حكيت هذوما الكل ولاو اكثر للاسف المشكل فاش اللي ماشيين فيه كيف ما صار قبل في البلاستيك قبل ما تصير لانديكراسيون نتاعو ماشيين فيه باش يولي حاجه ضروريه ولي حتى المشكل في المخيله نتاع المواطن اللي حاجه ما نجمش يعيش بها دونك المشكل توا اللي صاير اللي عندنا احنا القبليه باش ياخذ به قهوه ذاك عند المواطن بعد الكوفيد باش يولي يلزم هذاك يلزم يشرب قهوه في قبليه سينو ينجم يجي فيروس ولا حاجه اخرى كيف كي باش يمشي مثلا رستوران كذا يلزم ياخذ بلا بلاستيك وفرشه بلاستيك كل شيء دونك الوضع اصعب من قبل وكيف ما قال حكي نضال معناها حتى في الاطلس هذا نشكر ديجا هرشبول على الكتاب القيم خاطر ديجا احنا ونسبير حتى في الكوميونيكاسيون نتاعنا المخاطر كبيره ياسر معناها ممكن حتى نجم نعطي زوكا معناها فيغور موجودين احنا تو بالاستهلاك العادي اللي عندنا نجموا في 2050 البلاستيك باش يوصل ضعف الاسماك الموجوده على السواحل التونسيه معلومه اخرى زاد تخص المواطنين اللي يسمعوا فينا راهو بانه كما قال نضال بكريكا معناها البلاستيك النجمو في نتنفسوه راه ناكلوه راه كذا ايفيكتيفمون توا او موين كل مواطن تونسي عنده
حجم بطاقة بنكية من البلاستيك في معطو. معناها ثم برشة في البحر برشة في قرية تتغذى من البلاستيك. في المصبات معناها محلولين وبلاستيك يوصل مثلا المراعي بتاع الأبقار والغمام. دونك الوضع صعيب برشة. يلزم ليزاكسيون ام افيمير بصراحه. نتمنى انا من كل قلبي اي اكسيون بتصير معنا في هذه ما تكونش افيمير, معناها تكون وقتيه ولا ظرفيه ولا مناسباتيه. يلزم عمل جماعي في استراتيجية واضحه باش نحاولوا نرجدوا استهلاك المواطن في مرحله اولى. هذه حاجه. وحاجه اخرى نعطيه الاليه للمواطن في كسوة في اي محيط, في المحيط المؤسسه نتاعه ولا في داره ولا في المدرسه واللي هو, باش يقوم بعمليه الفرز الصحيح باش نسهلوا فيما بعد عمليه الفرز. شكرا. شكرا سي حسين, يعطيك الصحه مقاربتك الكل وكعمل جمعيتي في العمق. معني حاولت تتسابقوا كل ما اوتيت, واما غالب الطلو الخيراني اللوحه اللي قدمتها قاتمه شويه صحيح, لكن هذيك الحقيقه خاصه شخصت حطيت صبعك على الدار. ما بعد الكوفيد, نعم ما بعد الكوفيد بدينا نراو في كاينه عوده كبيره للبلاستيك. الناس مازالت خايفه من استعمال المواد الاخرى كما في المقاهي بالله. رجعنا برشا للبلاستيك, رجعنا برشا للساندويتش للومبورتي, وهذا باش ياثر سلبا على النوعيه. حاجه اهم من هذا انه البرشا كذلك اذا كان معناها وقت كوفيد تمنعوا صحيح, لكن باش يرجعوا لنا بعد بقوه. فما حتى خطر معناها نقل العدوى من الحمد لله نحن ربي ان شاء الله يحفظنا, لكن فما برشا حاجات اللي مربوطه بالتصرف المسؤول في المفاتيح البلاستيكيه اللي عملتوه باهي برشا. بما تجربة نجم تتعمم وتنجم كذلك تتحسن أكثر. علاش قلت علاش؟ لأنه إذا كان نربطوا بكلام سيبل قبل تقول الخدمة هذه كل كينا قاعدين نعملوا في البانش يزلنا نرجع على السورس, وهذا يعطيك صحة. يعني هذا يزلنا ربما ندقوا فيه ونصحوله الحوار اليوم. إن شاء الله يجيونا برشا ربما مداخلات ولا مدينة بعضنا ومدينة الخبراء اللي معنا نحاول نطوره. بارك الله فيك سي حسين حمدي. أشكرك. الجمعية التونسية غوسيكلاج, نمشي مباشرة إلى الضيفة الرابعة من الفريق الثاني. هذا اللي كان هم مش قادروا. إذا قبل ما نبدأ مع ضيفتي باش نحاول نخطبها بالفرنسوية, نطلب من السيد نضال عطية مدام سيبل بلوغ وكذلك سي حسام حمدي باش يغادروا, لانه عندنا فريق اخر واللي اصلا ما كملش اكثر من 5 اشخاص. بارك الله فيكم على حضوركم الكرام, شكرا جزيلا لكم, وان شاء الله ربما يخطف لكم تقعدوا تتابعونا الساعه على الصفحه باش نشوفوا ربما كان فما تفاعلات من بعد والاجابات تكون خاصه من عندكم. نمشي مباشره الى ان لوبلون. Je passe directement à Madame Anne Leblanc, une citoyenne sensibilisée et engagée. Encore une fois, heureux de vous recevoir sur la plateforme. Donc, vous êtes en direct sur notre page. On va voir avec vous votre expérience. Vous allez présenter les bonnes pratiques d'une citoyenne que vous êtes engagée et sensibilisée pour réduire, voire annuler les déchets en plastique en vous en bas. Exactement. Bonjour tout le monde. Assalamu alaikum. Yatikum Saha aussi. Je suis très heureuse d'être ici avec vous aujourd'hui. Ena Misrura Bildawa. Alors, oui, je suis avec vous aujourd'hui pour vous partager quelques connaissances sur la gestion des déchets plastiques tels que je la pratique chez moi au Canada. Donc, vous l'avez dit, je suis une simple citoyenne, je ne suis pas une professionnelle de l'engagement militant, je ne suis pas une environnementaliste professionnelle comme les autres personnes sur le panel. Je suis toutefois étudiante en anthropologie. J'ai fait mon master autour d'une thématique sur les droits humains en Tunisie. Et l'université à laquelle je suis affiliée, l'Université Laval dans la ville de Québec, a elle aussi des pratiques de gestion des déchets desquelles c'est possible de s'inspirer. Par ailleurs, son campus est carboneutre depuis 2015.
Donc, d'abord, j'ai un PowerPoint qui est en cours, justement. On va pouvoir changer la slide. Et justement, en fait, c'est que je vais principalement aborder des exemples d'initiatives individuelles, puisque c'est ça qui anime mon propre quotidien et qui est le plus facilement à votre propre portée aussi. Cependant, la force de la mobilisation collective est absolument indéniable et je laisse l'expertise de la mobilisation collective aux soins des spécialistes, entre autres du programme Med Dialogue for Rights and Equality, mais toutes les autres personnes qui ont participé au panel aujourd'hui et les jours précédents. Dans ma pratique, tout commence dans le foyer. J'ai donc choisi de vous présenter quelques gestes simples que l'on peut appliquer dans son quotidien à la maison afin de réduire sa consommation de plastique. Donc, au lieu de faire des suggestions de comment gérer les déchets plastiques, je vous donne plutôt des pistes de solutions pour l'éliminer graduellement de votre vie. Parce que le meilleur déchet est celui qu'on ne produit pas. On peut changer la slide. Donc, ce qui suit est une adaptation de la formule des 5 R que vous aviez entendu auparavant. Je vous propose donc la version suivante des gestes individuels pour avoir une meilleure empreinte écologique, soit refuser, réduire, réutiliser, réparer, recycler et repenser. Donc, M. Hamadi a fait une petite allusion à ça dans sa présentation juste avant. Donc, moi, j'étends cette pratique-là au-delà de 3 R, au-delà de 5 R, j'en propose 6 ici. Et petit aparté également, le PowerPoint est en français, mais au besoin, vous pourrez écrire au projet et je pourrais en fait en faire une traduction en anglais, possiblement même en arabe. Et je spécifie également que plusieurs liens dans ce PowerPoint-là, le PowerPoint va être rendu disponible à tout le monde si vous le souhaitez. Les liens donc sont cliquables, donc je laisse des petites informations supplémentaires à l'intérieur de ça. On peut changer la slide. On commence en force avec refuser. Autant que possible, ne faites pas entrer de plastique chez vous. Plusieurs stratégies existent pour cela. Par exemple, quand on se balade, avoir des fruits secs dans un petit contenant sous la main nous évite de tomber dans la tentation d'un sandwich casse-croûte emballé avec du papier ciré ou du papier plastifié. Ça implique simplement une préparation et une organisation différentes de notre journée en prévoyant des snacks pour nos petits creux qui arrivent en cours de route. On peut changer la slide. Aussi, faire ses courses avec des contenants réutilisables permet de remplacer les petits sachets de plastique que les commerçants nous donnent. Et on peut également remplacer les grands sachets de plastique par des sacs en tissu. Donc, on peut encourager l'économie locale en se les procurant auprès d'une artisane de notre région ou encore les faire nous-mêmes avec, par exemple, un vieux t-shirt. Prochaine slide. Maintenant, réduire. Une des grandes sources de plastique dans notre vie est celle reliée à la nourriture. Une des meilleures façons de contourner le problème est de cuisiner davantage avec des ingrédients frais et moins transformés. De plus, manger des aliments peu ou pas transformés est plus healthy, sain pour le corps grâce à la plus faible présence d'additifs artificiels qu'ils contiennent. Par exemple, faire ses propres pâtisseries impliquera sûrement des aliments, oui, emballés avec du plastique, mais beaucoup moins que des pâtisseries achetées individuellement avec un emballage différent pour chacune d'entre elles. Prochaine slide. Réutiliser. L'eau courante du robinet n'est pas forcément bonne à consommer partout. Toutefois, si elle est potable, mais avec un goût qui plaît moins, c'est possible de se procurer des carafes filtrantes qu'on laisse au réfrigérateur, qui sont en vente dans plusieurs grandes surfaces en Tunisie, ou encore des filtres qu'on insère directement dans le robinet. On utilise donc du plastique, mais que l'on réutilise constamment, et l'achat est facilement rentabilisé grâce à un usage sur le long terme. Ça implique de
repenser notre rapport aux déchets à usage unique pour privilégier des objets faits de matériaux plus durables, en se tournant autant que possible vers des matériaux comme le tissu et le verre. Prochaine slide. Réparer. Combien d'articles sont jetés alors qu'ils auraient pu être simplement réparés? Si la fermeture éclair de votre veste est brisée, une couturière pourra sûrement trouver une solution pour réparer ça. Aussi, parfois avec des objets qui comportent plusieurs pièces, c'est possible de ne remplacer que celle qui est défectueuse pour s'épargner un achat d'un objet au complet. On va essayer de privilégier alors des matériaux plus durables que le plastique, évidemment. D'ailleurs, pour aller plus loin, c'est possible de se réunir en collectif citoyen pour organiser des cafés réparations. Donc, ce sont des bénévoles qui ont des connaissances dans différents domaines manuels qui se réunissent et qui apprennent aux autres comment donner un second souffle aux objets. Pourquoi ne pas tenter l'expérience dans votre propre municipalité? Prochaine slide. Okay. J'aborde ici le fait de recycler les matières plastiques et organiques, donc autrement dit composter. Les habitudes de tri personnel des déchets peuvent faire une grande différence dans les centres de recyclage. Je vous invite à vous informer auprès de votre propre municipalité pour savoir quels matériaux sont acceptés et surtout comment les disposer correctement. Mieux encore, on peut faire une sorte de recyclage maison avec différentes matières, notamment par le biais de DIY. Par exemple, si vous avez dû acheter une bouteille en plastique mince ou des pots de yaourt, vous pouvez les transformer en réceptacles pour des semis pour votre jardin. Ça favorise donc un circuit très court de transformation et de production des matières premières. Recycler les matières organiques par le compost est également très facile. C'est possible d'utiliser les pelures de ces légumes pour en faire du bouillon. Ça a le mérite de nous éviter d'acheter des cubes de bouillon emballés individuellement. On peut passer à la prochaine slide. Le dernier R est mon préféré parce qu'il implique de réfléchir en dehors du cadre dominant et de questionner plus largement nos habitudes de vie pour éliminer le superflu. Ça peut être de démarrer un jardin au lieu d'acheter des aliments en boutique. Ça peut être de faire ses produits cosmétiques à la maison, comme du déodorant ou du savon à main, ce qui limite également les additifs artificiels. Idem pour les produits d'entretien ménager. Est-ce que vous saviez que c'est possible de faire un nettoyant tout usage avec seulement du vinaigre et des pelures d'agrumes? Si on fait nos produits maison, on court-circuite les emballages en plastique vendus en boutique. Par ailleurs, tous ces gestes, comme je l'ai dit au début, sont principalement ancrés dans le foyer. Le foyer est traditionnellement un lieu désigné comme féminin, mais messieurs, je vous encourage fortement à prendre vos responsabilités relativement à ces enjeux, puisque la lutte pour un environnement sain est également une lutte féministe des partages de tâches domestiques. On peut passer à la dernière slide. C'est pour dire en fait que, ultimement, tout ce que je souhaite, c'est de faire réfléchir. Réfléchir à nos besoins réels de consommation pour sûrement les revoir à la baisse. Réfléchir aux structures de production, de distribution et de gestion des matériaux et des objets. Réfléchir au poids que l'on peut avoir dans ces structures immensément plus grandes que nous et surtout réfléchir à comment les contourner le plus possible. Réfléchir globalement. Agir localement, pour reprendre la bonne vieille maxime en anglais, Think Global, Act Local. Parce que c'est à notre petite échelle qu'on a le plus de contrôle et possiblement le plus d'influence aussi. Donc, l'idée est d'enclencher un mouvement auprès de ses proches, de son entourage, pour créer un effet boule de neige d'habitude saine pour soi et pour l'environnement.
que ça conclut ce que j'avais à vous partager pour l'instant. Merci de votre attention. Aïchekoum Barsha. Shukran Jazilan. Merci Anne-Lepin, c'était vraiment très original comme expérience, peut-être la plus singulière, parce que très pratique d'ailleurs, elle est très pratique, donc ça se comprend un peu partout, du bas de l'échelon social, de la petite cellule familiale, donc c'est très pratique, c'est très original ce que vous avez fait, mais aussi, ça ouvre la voie peut-être à nous de repenser notre comportement comme citoyen, peut-être de modifier, peut-être, et d'agir sur la sensibilisation et peut-être de changer nos anciens comportements, donc avoir accès au plus facile pour le jeter, tel que les emballages, comme vous avez dit, au lieu de repenser à utiliser le durable. Ça, c'est peut-être, ça fait partie donc d'une mentalité qu'il faut changer par la sensibilisation, par le matraquage médiatique sur les bonnes pratiques. Merci infiniment pour merci votre intervention, pour votre présentation. Et je passe directement donc, à Madame Elna Forati pour présenter donc, le restant du groupe. Encore une fois, merci. Madame Anne Leblanc, Anne Nerjou, il est ضيوفنا أظنك موجودة توا في على عين المكان بلدية الكرم وين معاك ثلة من ممثلي المتدخلين الاخرين معناها الاخرين في المبادرة نتاعك نعدي لك الكلمة مباشرة باش يكون معاك سي عبد الجليل الخشباطي سكرتير جنرال او الكاتب العام البلدية ثم مروة لنجر هي ممثلة جمعية التنمية والبيئة في بصفة التريزورير معناها أمينة الماء والسيد صبري مالك ممثل الشركة الخاصة فراموزو نجمو نسميه ونخليك مع ضيوفك باش تذكرنا بربما مبادرتك نذكر ساعة المبادرة نتاعنا اللي هي في إطار مبادرة مدينة الكرم بدون فئات كلاسيكية تندرج ضمن عمل مشترك 10 أيام من أجل المتوسط ممولة من طرف الاتحاد الأوروبي في إطار البرنامج الإقليمي حوار المتوسط للحقوق والمساواة بطبيعة الحال توفيق بن عبد الله عنده 3 أيام وهو ينسق ويسهل هالحوارات هذه لكن كلمة سيدة يعطيك صحة سي توفيق كما قلت أنا تويكا في بلدية الكرم وين جمعت معايا مختلف الأطراف الفاعلة في المبادرة هذه حكيت أنا كل مرة وكل ما نقدم المبادرة نقول راهو هي صبغي المبادرة متاعي ما تنفيذها كان بالتعاون مع كل من بلدية الكرم وجمعية لاديك والشركة المختصة في تثمين النفايات شركة فاموزو هذيك علاش حبيتهم يكونوا معايا اليوم أولا باش يقدموا باش يحكيوا على دورهم في المبادرة هذه وثانيا نحبوا نوصلوا المساج هذايا للبلديات الكل والجمعيات الناشطة على المستوى المحلي باش تكون يعموا المبادرة هذه على تونس الكل باش مشكلة مشكلة النفايات البلاستيكية تتحل على المستوى المحلي على خاطر مشكلة النفايات ما تنجم تتحل إلا بالتنسيق على المستوى المحلي دونك أولا باش نعطي الكلمة للسي عبد الجليل بوشكاتي اللي هو الكاتب العام لبلدية الكرم باش حكينا على دوره في تنفيذ المبادرة هذه. تفضل سيادتي. شكرا للجميع على الفرصة اللي تحتها لنا. نحب نصلح السي توفيق اللي صلحت له الأخت أنا عبد الجليل بوشكاتي مش كشباطيين. احنا كبلدية تعرفوا دينا مديني دينا خاصة المبادرات النيرة اللي تخرج من سواء من الجمعيات أو من المجتمع المدني. وجمعية لديك عندنا من اتفاقية شراكة دائمة وإن شاء الله تكون مستدامة في جميع المبادرات التي تطلق بها سواء في تجميع الزيوت أو في تجميع من البلاستيك أو حتى في تجميع من جميع مختلف النفايات وإحنا كبلدية الكرم كنا نطمح منذ فترة أن تكون بلدية الكرم بلدية نموذجية من حيث القضاء على البلاستيك اللي
اثار ونويه وخلق مشكله كبيره ومعضله كبيره على مستوى تونس ككل مش بلديه الكرم انا فقط يعني. وهذاك علاش وقت اللي جاء الرخيان جمعيه البيئه والمناظمه والمموله للجمعيه بهذه البادره احنا كنا حق سباقين ومدينا ايدينا وقلنا المطلوب منا كبلديه احنا نساهموا به وخصصنا الورشه نتاعنا على ذمه الجمعيه باش تقوم باعداد الحاويات لتجميع النفايات البلاستيكيه وسيتم هي ديجا حاليا جاهزه وسيتم تركيزها بالتنسيق مع جمعيه البيئه حسب المواقع اللي باش يتم تحديدهم وحسب في اليوم اللي منا يقع الاتفاق عليه. دونك احنا مستعدين في اي مبادره في صالح المنطقه وفي صالح بلادنا باش نحسن الوضع البيئي ولان كما قالت الاخت تويكا راهو الوضع البيئي ما يقع حله الا محليا والحلول ما تنطلق الا من المحلي ثم الى الوطني خاطر بالمحلي ثم الوطني نخلق الى حلول من جذريه لمعضله النفايات بجميع انواعها سواء البلاستيكيه او العضويه وان شاء الله من البلديه كل تنسج على منوال بلديه الكرم وعلى منوال جمعيه التنميه والبيئه بالكرم باش نسمو بالوضع البيئي بالمنطقه. مرحبا بكم. يعطيك الصحه سي عبد الجليل. تو باش نعطي الكلمه لمروه لانجر اللي هي امينه مال جمعيه لاديك باش تحكي لنا على دور الجمعيه في تنفيذ المبادره هذه. مروه تفضلي. السلام ومرحبا بكم، انا مروه لانجر امينة مال جمعيه التنميه والبيئه بالكرم. فوالا دونك كانت البادره دونك مع عند الاخت امنه شجعناها وكنا متحمسين ان نشاركوا في البادره هذه معها كجمعيه. كما كان يحكي سي عبد الجليل فما اتفاقيه صحتها بلديه الكرم مدينه نموذجيه من البلاستيك وهذايا كان من اهداف جمعيه الكرم نقضيو على النفايات. وكما نعرفوا في البريود تاع الكونفينمون دونك وبريود الكورونا ملي بدات البلاستيك عمل انفجار بصفه غير معهوده لوتيليزاسيون نتاعو كان بصفه كبيره. دونك هذايا حل بسيط وماهيش باش تقف لهنا ان شاء الله. دونك كان ممكن نسمي ان شاء الله عندنا اربع حاويات لتجميع البلاستيك في الكرم الشاطئ، الاولى في جبران خليل جبران شارع يعني فيه كوندنساسيون كبيره تاع عباد ومتواجدين سورتو تاع بريود بحر مستفين دونك تيليزاسيون تاع لي بواط تاع بلاستيك كبيره بالكدي شارع حبيب بورقيبه ان شاء الله. عندنا شارع الايغا وعندنا شارع البيئه وين عندنا نوتر تورتول ان شاء الله باش تصير التدشين نتاعها لو 16 جوان ان شاء الله. هو سي تان سوجي دونك احنا كي نخدمو سوجي واحد نوتر بوت باش نقضيو على البلاستيك. دونك اون ايساي لو ماكسيموم باش نشوفوه من جوانب الكل كيفاش نجمو نوصلو المعلومه هذه للمواطن العادي خاطر الديسكور لازم يختلف من مواطن لمواطن مش نفس النيفو انتليكتويل. دونك اون ايساي نوصلو للعباد الكل خاطر اذا كان نوصلو الميساج كما يلزم راهو النتيجه تكون دونك بطريقه منتجه وحاجه باهيه بالكدا. دونك ان شاء الله باش يكون التركيز نهار 11 جوان. دونك اللي يحب يشاركنا مرحبا يكون موجود معنا نهار 11 جوان ان شاء الله. نعاود الحاويات باش تكون عندنا حاويه بلوز او موان كبيره شويه متر ونص على متر ونص في جبران خليل جبران، ثلاثه حاويات اخرين متر على متر وشارع حبيب بورقيبه نهج الايغا وشارع البيئه. باش نحاولوا بيان سور مجتمع عمليه مراقبه نحن ابخيتو نعرفوا اللي فما اخواتنا البربشه نجموا يمسوا ينجموا يقلقوا شويه مع الحاويات هذيا باش تتم عمليه مراقبه مع جمعيه الاديك وباش يكون معاهم حلقات تحسيسيه انه اهميه الحفاظ على هذه الحاويات راهي تمنعنا العبيد الكل. وفما ان ديسكور بيان سبيسيفيك اي تي بيان تريتي دونك باش نقوموا بمراسلته وترويجه للمواطنين في الكرم. واحنا ان شاء الله ماذا بينا
كان الفكرة هذية ما تقتصرش كان على الكرم، نحبوها توصل في الولايات الكل، في البلديات الكل. إن شاء الله يا ربي عنا بوت إن نمشي به حتى للمدارس، علاش لا، يكون كونتينيتي ديما نخدموا على الاستدامة. نحنا نحبوش إنه بروجي يقف هكا، وإن شاء الله بقدرة ربي يصير التنسيق مع الممثلين في البروجي هذية، ونحاول نطمحوا إن نشوفوا كيفاش نواصلوا وننجحوا أكثر أكثر في البلاستيك. أنا ديما نقول سي لو مونستر دونك دو سيكل، إن شاء الله نوصلوا نتغلبوا عليه، إن شاء الله الجمعيات الكل المجتمع المدني يحط اليد في اليد، وإن شاء الله نوصلوا نقضيوا عليه إن شاء الله. يعطيكم الصحة ومرحبا بكم مرة أخرى نهار 11 جمعة في الكرم باش يصير تركيز الحاويات. شكرا. يعطيك الصحة مروة، ميرسي على الانترفونسيون. توا كآخر تعرف فعل في المشروع هذايا معنا سي صبري مالك اللي هو المسؤول عن شركة فاموزو اللي هي الشركة المختصة في تثمين النفايات البلاستيكية، باش يحكي على دوره كيفاش تم التنسيق معاه بالنسبة للمبادرة هذه. صبري بسم الله الرحمن الرحيم، السلام عليكم. فكرة جات بهاي، نحن شركة فاموزو اللي راح جميع أنواع البلاستيك. المبادرة باهية عجبتنا كشركة باش نتعاملوا مع البلدية مع الجمعية تاع البيئة باش نشغلوا العدد كبير من الخدامة وفي صالحنا معناتها كشركة وكبلاد وتنظيف الدنيا ونخدموا كاوش. نجم نقول لكم بارك الله فيكم. يعطيك صحة سي صبري. جوست صبري حبي ظهر اللي فما اللي تفهمنا معاهم باش تصير كورديناسيون بالنسبة للبنان لي ديشي اون بلاستيك من الحاويات باش يستعملوه كشركة في الفالوريزاسيون والتثمين نتاعها. هكا استوفيق كانوا معايا المختلف في الأطراف الفاعلة بالنسبة للمشروع. كما قلت لك أنا الميساج نتاعي عندي بليزيور ميساج فيت بالنسبة للمبادرة هذه، مي أبرزها اللي نحب نحط الضوء عليها اللي المبادرة هذه راهي ماذا بينا البيوت نتاعنا أنها تتعمم في مختلف بلديات تونس وتشمل حتى النفايات الأخرى أبار النفايات البلاستيكية، رغم حتى النفايات العضوية والزيوت لازمها تصير كورديناسيون بين ديفيرون أكتور باش تتحل المشكلة. وكما قالت أن هو سيبغي غول متاع بلدية وغول متاع شركة مختصة وجمعية، ما زاد حتى المواطن راهو عنده دور كبير في حل مشكلة النفايات في تونس. ديجا يبدا هو بانه ينقص من استعمال البلاستيك، يرفض انه يستعمله حتى كما قالت ان، معناها جاء الوقت باش اننا نبداو نخمو ان نرفضوا في استعمال البلاستيك ونحاولوا نلقاو حلول بديله باش ما عادش يكون عندنا بلاستيك. هذا من شيره، ومن شيره ثانيه انه به المواطن انه يكون عنده دور في التنسيق في اداره النفايات على المستوى المحلي والمستوى الوطني. هذيك يقعد الغال نتاع الوزاره والوزارة ومختلف أطراف الفعل من وزارة البيئة ووزارة شؤون محلية وأمجاد. تويكا كملنا الويبينار الثالث. نحن الويبينار الثالث الهدف منه هو تقديم الفرص والممارسات الجيدة اللي تنجم بلدية ولا مواطن عادي نجم يتبنيهم باش تتحل مشكلة النفايات. تويكا نشوفوا مختلف كان فما دي كومنتير ولا فما أسئلة ونجموش نجاوبوا عليهم مع مختلف المتدخلين. أبا سي عمر بن حسين يقول أوقفوا توزيع الفلاير المطبوعات التحسيسية لوغ دو كومباني في حملاتكم الإلكتورال سوتو وأبون كوندور، معناها يتوجه لي سي donc si vous nous entendez arrêtez de distribuer les flyers lors de vos campagnes électorales donc à bon entendeur et les flyers faire confier mon escol حتى اللهم الجمعيات اللي عندها حس بي شكون ينجم سي توفيق
سي توفيق ما عرفش فما صوت واقف صافي اما وي نسمع فيك نزار اما ما نعرفش الاخرين كنت نجم نجاوب على الكيستيون تاع عمر بن حسين انا يعني حبيت نقول اني اللي راهو المشكله نتاع البلاستيك هو ان اليمون يعني لي ديشي ميناجي البلاستيك يعني المشكله كان النقص من البلاستيك مثلا ونلقاه كيف كل ما هو ورق يعني موجود بكثره ما عملنا شيء يعني نلقاو ديما تلوث في الشقق هي المشكله خاطر مشكله يعني نتاع كونسوماسيون ولا سير كونسوماسيون غاسبياج نتاع تبذير ونتاع زيد فماش الحس البيئي عند المواطن بدرجة كبيرة لذلك علاش يعني توا الناشطين والنشطاء البيئيين في تونس يحاولوا يخدموا على العديد من المحاور فرد وقت يعني يقولوا احنا نقص البلاستيك يعني هو صحيح احنا نصيب يعني البلاستيك يونيك لكن زاد كل ما هو النجم نتخلاه عليه على خاطر احنا يعني هذا يتسبب في تلوث البيئة متاعنا وزاد في مرحلة ثانية طريقة سياسة تونس في جمع ولا التحكم في النفايات سياسة يعني فيها عليها نقد كبير ياسر وسياسة غير ناجعة حتى التوى تعرفوا اللموا يعني الفضلات بجميع أنواعها وتحط يعني في مصبات مراقبة ولا عشوائية يعني هذه بطبيعة هي بعيدة ياسر على المواضيع اللي احنا نحبوا نصولها فيما يخص مبدأ الاستدامة وإلا مبدأ يعني التحكم المستدام في النفايات بالطبيعة إذا كان هوني يكون فما حس بيئي باش ينقصوا من البلاستيك اللي كذلك باش ينقصوا من الوراق ونقصوا كل ما نجموا احنا نستغناو عليه وبالطبيعة تجم تكون مبادرة عند الأحزاب ولا الجمعيات ولا الشركات اللي حاصلوا اللي يعملوا في التوعية المستوعية يعني في ال promotion de leur structure à travers des flyers et à travers des brochures زين نقص منهم على خاطر نشوفوا فيهم العباد تاخو تستعملهم بعض ثواني بعد نلقاهم لوحينا ثم كم حبيت نقول مباشرة جوج صوت على ما قالوا سي أدي عوض العربي دي فري اون فراك باغ اكزومبل sans emballage, en vrac, il y a Eshker, Marche qui peut répondre. La livraison en vrac, pour ceux qui nous entendent, peut-être le Bismidal, Anne, allez-y, Anne. Oui, en fait, pour réagir sur ce commentaire-là, c'est sûr que dans ma pratique personnelle, je priorise le plus possible le vrac et j'encourage tout le monde à en faire de même parce qu'effectivement, on dit non à la source, à une forme de plastique à usage très souvent unique. Cependant, moi, là où j'accroche, c'est la livraison parce que la livraison implique un transport très sûrement motorisé. Donc, si on est pour... dire non à du plastique, mais utiliser plus de pétrole, c'est un peu kiff-kiff. On ne veut peut-être pas forcément ça. La livraison pourrait être prioritaire pour des personnes à mobilité réduite, par exemple, mais sinon, c'est sûr, en termes de coopération dans les quartiers, c'est toujours ce que je priorise. Donc, si une personne à mobilité réduite, qu'elle soit, qu'elle vit avec un handicap, qu'elle soit âgée, par exemple, en fait, l'idéal serait de pouvoir avoir une livraison à pied ou à bicyclette par une personne de son entourage, que ce soit dans la famille, un voisin, une voisine, ou encore, enfin, il y a des groupes communautaires, à tout le moins dans la ville de Québec et à Montréal, entre autres, qui font de la livraison à vélo. Donc, même des restaurants de fast-food qui font. Donc, ils viennent distribuer des repas mais en vélo, en bicyclette. Donc, ceci pourrait être également une alternative supplémentaire à rajouter dans notre boîte à outils de bonnes idées. Voilà. Oui, merci. Peut-être le vrac pose un problème, si vous m'entendez, il pose un problème au niveau peut-être sanitaire. Il y a des réglementations pour la croûte, pour l'alimentaire, tout ce qui est emballage alimentaire, peut-être qu'on ne peut pas s'en passer. Ça poserait un problème, surtout, je dis bien en Tunisie, peut-être en Afrique, mais on passe
c'est peut-être ça devrait donc se discuter dans d'autres circonstances et dans d'autres donc plateaux. Oui, si vous voulez interagir, parce que on a une autre question. Allez-y, Cybèle. Oui. Cybèle, on vous entend. Vous voulez intervenir, allez-y. Go. Oui, juste très brièvement. Donc, je pense que Anne a déjà bien répondu à la question, mais pour réagir aux commentaires de la question sanitaire, oui, c'est très important et c'est sûr qu'il y a de la nourriture qui est beaucoup plus facile à acheter en vrac que d'autres. On voit déjà l'exemple dans tous les marchés à travers la Tunisie où les choses sont déjà vendues en vrac. Donc, il y a déjà le système et dans la culture d'avoir des systèmes de vrac. Mais je veux aussi mettre le point sur le fait qu'on a cette idée que le plastique est très sanitaire, mais ce n'est pas nécessairement le cas. Dans tout ce qu'on achète, il y a des particules de plastique qui entrent dans notre eau, qui entrent dans notre nourriture. Il y a beaucoup de recherches là-dessus qui montrent que, en fait, c'est un énorme projet scientifique sur notre santé. Qui est très très problématique et donc il faut vraiment se concentrer là-dessus et je vous recommande un rapport qui s'appelle Plastique et Santé. Je mettrai le lien dans les commentaires, comme ça vous pouvez vous renseigner là-dessus. Donc le plastique aussi a des problèmes sanitaires pour la santé. Merci. C'est un fiqra au micro, mais je crois qu'il y a Cybèle, donc pour votre intervention. Une autre question, donc, Souhaïd Wahdakh, origine, on a un petit jamais loué qui m'a dit il y a أو يقول تثمين دور المجتمع المدني في عمل التثمين وخاصة ضمان استمرارية. شكون اللي يجاوبنا ممكن نضال وإلا حد آخر من لي زانترفونسيون مثلا كان نسمعوا ما نعرفش كان قاعد معنا ولا لا سي حسام من عسى حسام كان معنا وإلا نضال. كنا نعمل كومنتير صغير حتى لين كان جا حسام يحب يضيف كلكوز إليمون. حبيت نقول اللي بطبيعة هي فيها ثمن لكن كان نشوفوا توا الثمن متاع السياسة الحالية ثمن كبير ياسر يعني ثمن متاع التلوث اللي قاعدين نشوفوا فيه وفي بعض الحالات حتى يوصل إلى يعني الحالة الصحية متعكرة ياسر متاع يا إما البربشة يعني اللي في علاقة ولا يعني المهنة متاعهم ممكن نسميهم مهنة هي في كونتاكت ديريكت مع الفضلات بجميع انواعها وحتى في زاد في المصبات شوفوا زاد ان المواطنين المتساكنين اللي يسكنوا بجنب المصبات يعني عندهم مشاكل صحيه ومشاكل يعني كبيره ياسر في بورشكير والا في عقارب في صفاقس والا في جربه يعني مشكل ساعات ياخذ حتى يعني بعد مش كان بيئي فقط لكن بعد اجتماعي وبعد حتى يعني سياسي كبير ياسر يعني توا احنا في جربة مازال ما فماش سياسه واضحه بالرغم اللي صارت نجم حتى نقول يعني انتفاضه ولا رياكسيون عند المتساكنين جزيرة جربة فيما يخص الفضلات يعني فما ثمن اللي قاعدين احنا توا ندفع فيه ثمن السياسه الحاليه ودور المجتمع المدني هو مجتمع مدني هو قوه اقتراح بطبيعه نجم يكون عنده وهو قاعد يلعب توا في دور فيما يخص يعني لو فيت دو ريستركتوري لو بروغرام ايكولي فيما يخص لي زومبلاج كيف فيما يخص يعني السياسه الاستراتيجيه سامحني الاستراتيجيه المستدامه للتحكم في الاستراتيجيه دورابل دو جيستيون دي ديشي ميناجي اللي هي توا اون برينسيپ يعني تدخل من 2020 2030 في طور الإنجاز وفما بعض الأشخاص من المجتمع المدني اللي كانوا عطاو رأيهم فيما يخص هذه الخطوات الأولى في الاستراتيجية هذه المجتمع المدني زاد يسوليف لي بروبليم يوري وين المشكل ويعطي حلول كما حكيت على جربة بطبيعة جربة عندهم زاد
يعني غادي كان قبل وقتها مع سيد من المجدوب دون ما بدات وقتها هو كان يعني كاتب دولة مكلف بالبيئة واعطاو الحلول في الوقت الحالي. يعني المجتمع المدني يجب يلعب دور متاع ضغط الدور متاع يوري وينهم المشاكل شنو الحلول وكيف كيف راه المجتمع المدني ما ينجمش يعوض دور الدولة. دونك المجتمع المدني دوره انه يضغط على كل من ينجم يعطي حل واللي ما بينهم بطبيعة المؤسسات البيئية الحكومية البيئية في تونس ان اوكورونس يعني لونجيت وكالة التحكم في النفايات والا زاد لاين بو يعني وكالة حماية المحيط. مشكور يعني داري يعطيك الصحة. نحن ربما ما زالونا زوز أسئلة نمر للسؤال اللي بعد مباشرة مع برهان. أظن برهان سي برهان شكون سي برهان صاحب الطبع يقول لنا لي فغي لي غوبا بوغ لي ريستورون كونتيلو تخي بيان مي دون دي بوكو اون فير افيك كونسي. نرجعوا للكونسيناسيون. الكونسيناسيون نعرفوها زاد معاملة موجودة وقديمة جدا كنا نعرفوها نحن صغار في لي بواسون غازوز. دونك هو هذايا مقترح ربما العودة إلى ممارسات معناها أو معاملات قديمة بالرهنية. معناها إنسان معناها يخلص رهنية ويعمل يخلص الكونسي نتاعو يهز ويرجع. شكون ينجم يعطينا جواب على المقترح هذايا ويتفاعل معاه؟ كيف انترفوني؟ Allez-y, Anne, encore une fois. Petite réponse très rapide. On pense très souvent avec le zéro déchet en termes de bocaux en verre. C'est très possible de pratiquer le zéro déchet avec des contenants qui prennent très peu de place et qui sont très légers, donc des sacs en tissu, par exemple, qu'on peut encore une fois faire soi-même ou qu'on peut acheter auprès d'une personne qui les fabrique professionnellement. Mais c'est pas plus lourd comme ça. Bon, après, pour des boissons, effectivement. Mais l'idée est de pas se fier à un schéma unique de pensée. Donc, c'est possible de réfléchir les contenants différemment qu'avec le plastique à usage unique. Ou même, justement, pour les boissons, ça peut être aussi du plastique, mais réutilisable, encore une fois. Donc, c'est le plastique à usage unique qu'on veut éliminer le plus possible et éventuellement étendre cette pratique-là à tous les types de plastique. Voilà. Merci Anne donc, pour votre intervention et votre réponse. Encore une dernière question donc, et on finit avec peut-être Sibel qui nous vient de Tissem Hajali, donc, une activiste qui nous dit qu'il faut agir à la source au niveau des industries pétrochimiques. Comme elle a dit, la représentante du réseau, donc il faut absolument interdire la production du plastique, donc fermer le robinet, et je reviens à ce robinet avec Sibel. À vous, Sibel. Merci beaucoup, merci Ebtissem pour ce commentaire. Je suis ravie d'entendre que vous êtes d'accord avec la stratégie Break Free from Plastic. Donc, juste pour élaborer un tout petit peu, puisque j'ai dû abréger la présentation avant, mais pour ceux qui seront peut-être pas au courant de cet argument à propos du plastique étant pollution, non seulement en tant que déchet, mais au début du cycle, comme dit le commentaire d'Ibtissam, au niveau d'extraction, donc bien entendu, c'est une matière, le plastique est principalement créé à base de pétrole. Donc, déjà, on a ce problème de oil spills. J'ai un trou, comment on dit ça? Quand il y a des renversements de pétrole, ça déjà, c'est un très grand risque. On a déjà vu ce qui se passe quand on a ça. Autant que la contamination dans l'eau qui est dans le sol. Voilà. Mais aussi après au niveau de la production, donc déjà on a ces problèmes au premier stage, après on passe à la production du plastique, là aussi il y a énormément de pollution, donc à côté des usines, des gens qui vivent près des usines de plastique, et peut-être que vous avez ce problème en Tunisie, il y a énormément de toxines dans la pollution qui sort de ces usines, et la plupart du temps c'est des gens pauvres, c'est des gens marginalisés qui habitent près de ces usines. Donc ça, c'est un concept qu'on appelle le racisme environnemental. Donc il y a beaucoup plus de problèmes
qu'on met sur les gens défavorisés qui doivent souffrir cette pollution au niveau de la production. Après, niveau consommation, comme j'ai déjà dit, le plastique dans ces emballages rentre dans l'eau qu'on boit, dans la nourriture qu'on mange, et c'est pas du tout acceptable de nous mettre cette pollution dans notre corps. Donc, il faut vraiment penser, quand on met le stop au début, ça va nous aider à tous ces autres stades dans le reste du cycle du plastique et aussi, bien évidemment, les problèmes en tant que déchets. Donc, merci pour ce commentaire, Ebtissam. Je suis avec vous. Très bien. Merci à vous, Cybèle, et de votre aussi proposition qui était en fait contenue dans la présentation que vous avez, que vous nous avez présentée aujourd'hui. Encore une fois, merci et très bonne initiative. Je passe directement donc maintenant. Nerja Mubashara Tan Ila Sahibat Al Mubadra Kishitam Hebi Al Ayam الثلاث للندوات الافتراضية أم فرات صاحبة المبادرة لك الكلام. يعطيك صحة سي توفيق، ميرسي بوكو، ميرسي للعباد الكل اللي تفاعلوا عبر لي تخوا ويبينار اللي عملناهم، كسوا اليوم ولا البارح ولا نهار السبت. ميرسي لي زانتربونون اليوم نتاع اليوم، نضال عطية من فونداسيون أوريش بول، حسام حمدي من أسوسياسيون تونيزي روسيكلاج، سيبل من موفمون بريك فري فروم بلاستيك، وأن لوبلان كي بارتاجي افيك نو سيز إكسبيريونس إن تانك سيتوان. Sensibilisée et engagée du Canada. Merci beaucoup. Merci d'aller les représentants, que ce soit la municipalité, M. Abdejlil Bouchkati, Marwa Langer, l'association ADEC et Sabine Melek, l'entreprise Famoso. Alors, les messages que j'ai envie à travers cette initiative sont les effets liés à l'utilisation du plastique, les effets biologiques et l'environnemental. نقول اللي التنسيق بين مختلف الاطراف الفاعلة على المستوى المحلي ولا الوطني راهم لازمين باش نجموا نحلوا مشكله النفايات البلاستيكيه. والمساج الثالث اللي هو اترافير الويبينار هذا اللي ديزينيشيتيف انديفيديوال ينجموا يعاونونا باش نحيوا نقصوا من استعمال البلاستيك كما اعطت ان مجموعه من دي بون براتيك اللي خليونا نبعدوا جملة على استعمال البلاستيك خاطر تثمينه به برشا أما راهو جاي الوقت باش نستغنيو جملة واحدة على البلاستيك. ميرسي بوكو. هكا ختمنا الحملة التوعوية وإن شاء الله الفايدة وصلت للجميع. شكرا. ميرسي.